ٹھیک ہے۔ روزی جیڑھی کروں۔ ٹھیک ہے سائیں۔ سبزی ہے، کسا پیسے شیسے لکاؤں۔ ٹھیک ہے۔ تاں سوہݨا اپاں کوں پیسے شیسے ملسن۔ ٹھیک ہے بابا سائیں، ٹھیک ہے۔ او جیڑھے کدو رکھے نا۔ جی ہاں۔ کدو چا ݙے۔ اے ہے سائیں کدو۔ ہیں دے وچ جیڑھے پیسے اپاں وچ لکا رکھوں۔ اے ہن وے سائیں۔ لکو سائیں۔ اے سبزی والے کوں ݙے آوݨا ہے۔ ٹھیک ہے سائیں، میں ݙے آمساں سائیں۔ جیڑھا اتھاں اگر اپاں نوں تعویذ گھنݨ آوݨا ہے۔ ٹھیک ہے۔ اے ہوں کوں بھیجیسوں جو فلانے سبزی والے کوں گھن۔ ٹھیک ہے سائیں۔ کدو دے وچوں تیکوں پیسے ملسن، جیڑھی چیز گھنسیں۔ ٹھیک ہے سائیں، پیر سائیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سوہݨا۔ اے رکھ۔ اے رکھ ڳیتے سائیں۔ اے سائیں میں ݙتی آواں سائیں۔ ہاں، اے توں ݙے آ نہیں۔ ٹھیک ہے سائیں۔ ہاں۔ سبزی والے کوں ݙے آویں۔ ٹھیک ہے سوہݨا۔ ہاں سائیں، اے کدو رکھی ویندوں سائیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ولا بندہ گھنݨ تے مرغا پھسیندے پیوں۔ ٹھیک ہے۔ اوکوں بابا ٻلہائی ٻیٹھوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ولا جیڑھا نا اے بندہ آوے تاں اے کدو ݙیوݨے نو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے سائیں۔ جی ہاں۔ ہو حق، ہو حق، ہاں سائیں۔ ہو حق۔ پھٹے والے کوں کدو ݙے آیا سائیں۔ اچھا۔ جی ہاں سائیں، تے ولا اوکوں سمجھائی آیا۔ سمجھائی ہے نا؟ جی ہاں سائیں۔ ݙیکھ ولا آمدا ہے۔ ولا آویسے سائیں۔ آویسے۔ جی ہاں۔ حق ہو حق ہو حق ہو حق ہو حق ہو حق۔ روزی پوری ہے سائیں۔ حق ہو حق ہو حق ہو حق ہو۔ بابا سائیں۔ کیا کم ہے سائیں؟ کوئی تعویذ جو ہا، کوئی پیسہ شیسہ نہیں آمدا پیا، اساں تاں کما کما تے خوار سے وسائیں ہا۔ بابے دا تعویذ ہے، تیکوں ونڄ کتھوں کدو گھن ونڄ، تیکوں کدو دے وچوں پیسے ملسن تیکوں۔ جی ہاں سائیں، پہنچا ہویا ہے بابا۔ جا، کتھوں کہیں گھن سڳدو توں۔ حق ہو، حق ہو، حق ہو۔ کیویں کلو ہے سائیں کدو؟ کریلا؟ کریلا جی بس 5 دا ہک ہے۔ ہلکا ہے؟ ہلکا ہے، ٹھیک ہے۔ عمر ساری۔ آپ ݙیسو۔ چنڳی جو۔ چاہ پاری وݙے رکھو آ۔ یار بابے آکھے جو کدو اچ پیسہ ہوسے، ایہو میں ݙیہدا آں۔ چل سائیں۔ او نو! تے ݙیکھ گھناں، متاں بابے دی ڳالھ سچی تھی۔ تے مریندے کوڑ ہن۔ اے بابا ہی کوڑا نکتے۔ آکھے سی میں پہنچا ہویا میں، اے با ݙیکھوں متاں۔ لڳدا موٹا پئے ہیں تے بابا سچا تھی سڳدے۔ یا اللہ توں خیر کریں، جو بابا تاں سچا تھی ویا۔ بسم اللہ۔ بابا سچا تھی، 500، 200، بابے دے قدم چمسوں۔ واہ رے بابا۔